تعال اقول لك اضبط روحك في التوك توك يا النوري. شو مسوي انا؟ يا اخي شوي شوي علينا يا النوري. والله صاير ما ترحم يا النوري في التوك توك. الا انا الا انا ارحم، لا تفكر. وين ترحم؟ اذا باقي لك 3 إلا 4 قلت لك سامحتك. بس بيض الله وجهك ما قصر. 3 4 قلت لي سامحتك. ما شاء الله تبارك الله. اللي يدعي يقول انا ما سامح. انا ما سامح. بس مشيت. يلا قلبتك مرة ثانية، اعطيتك احكام قل ان شاء الله. ها تدري اقول لك كلمة، قسما بالله العلي العظيم بعيدا عن ال social media، يرحم اللي ربك. قسما بالله الله يرحمه ويغفر له. قسما بالله ان ربه رجل. امين، ويرحم جميع المسلمين يا رب. والله العظيم نوري لا تصيح، مش وقتها. يلا بشير.